ڪوٽڙي مان رپورٽ، حسنين سومرو، بزم غالب ملڪاڻي ۽ گريجوئيٽس ايسوسيئيشن شاخ ڪوٽڙي ۽ سنڌ سگهڙ لوڪ ادب تنظيم سلات جي گڏيل سهڪار سان 246 گڏجڻي ۾ سنڌ جي نامياري سگهڙ لوڪ ادب جي پارکو سلات تنظيم جي ڊويزنل صدر قاضي بدر جي سالگرهه تقريب ٿي، جنهن جي صدارت سنڌ جي نامياري تعليمدان پروفيسر عبدالجليل قريشي ڪئي. مهمانن ۾ ڊاڪٽر زبير احمد چاچڙ، قاضي بدرالدين، الطاف ملڪاڻي، خادم حسين منگلو، احسان آڪاش، غلام رسول غرق، محمد قاسم لانگاهه، خير محمد شيخ، ذوالفقار علي هالار، غفار جمالي مهمانن ۾ شامل هئا. شروعات فقير عزيز جلباڻي شاهه عبداللطيف جي وائي سان ڪئي. صاحب ريحاڻ قاضي بدرالدين کي اجرڪن گلن ڪتابن جا تحفا ڏنا ۽ سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو. چاچي مصري جمالي شاهه عبداللطيف ڀٽائي جي شاعري پڙهي جڏهن ته صدر پروفيسر عبدالجليل قريشي، ڊاڪٽر زبير احمد چاچڙ، الطاف ملڪاڻي ۽ ذوالفقار علي هالاڙ سومرو، غلام رسول غرق ۽ ٻين قاضي بدرالدين جي زندگي ۽ سندس ادبي خدمتن تي روشني وڌي. مزاحيه فنڪار منظور چانڊيو ٽوٽڪا ٻڌائي محفل کي کلائي کيرو ڪري ڇڏيو. شاعرن ۾ فقير عبدالعزيز جلباڻي، روشن ڏيپر، احسان آڪاش پنهنجي شاعري ذريعي ڀيٽا ڏني واهه واهه ڪرائي ڇڏي. چنگ نواز، ولي محمد خاصخيلي چنگ وڄائي داد حاصل ڪيو. واه سائين واه واه منظور واه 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 واه. ماشاءالله ماشاءالله. واه واه سبحان الله سبحان الله. واه ولي محمد واه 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 واه. خادم حسين منگلو، ننڍڙي ٻالڪ سگهڙ مهرالنساء منگلو سگهڙائپ جا بيت ٻڌائي واهه واهه ڪرائي ڇڏي. جدا فنڪارن ۾ پيار علي پيار، نياز حسين خاصخيلي، مظهر حسين چانڊيو، محبوب علي کوهارو، شهزاد حسين صوفياڻه ڪلام ٻڌائي واهه واهه ڪرائي ڇڏي. جدا اشفاق احمد جانوري، مختيار احمد لغاري، رانجهڻ ٽالپر، اميد علي آمڙو، مولوي حسب الله حيدري، سر غلام شبير پٺاڻ، ننڍڙي خان محمد مڱريو ۽ محمد رمضان لاهوتي سميت ڪيترن ئي شاعرن اديبن شرڪت ڪئي. آخر ۾ ريفريشمينٽ ڪرائي وئي ۽ نامياري ليکڪ، ڪهاڻيڪار سليم چنا جي صحتيابي لاء دعا گهري وئي. ڪارروائي ذوالفقار علي هالار هلائي.